جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اڄ جو منهنجو ويڊيو خاص آهي. اڄ مان توهان کي ٻڌائيندس مهاديو جي سڳڙي جي باري ۾. اسان سنڌي ڪائي باس باسيندا آهيون يا سٺي ڪارج کان پوء اسان مهاديو جو سڳڙو ڪندا آهيون. ان جي لاء اڄ مان توهان کي ٻڌائيندس ته اسان مهاديو جي سڳڙي ۾ پوڄا ڪيئن ڪندا آهيون، ڇا ڇا پرساد ٺاهڻو آهي ته هڪ هڪ ڪري توهان کي سڀ ٻڌائيندس. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. ويڊيو اگر پسند اچيو ته لائيڪ ضرور ڪجو اور ڪمينٽ ڪري مون کي ضرور ٻڌائجو ته توهان کي ويڊيو ڪيئن لڳو. مهاديو جو سڳڙو جيڪو آهي ڪي شاديء کان پوء ڪندا آهن، گهر ۾ اگر شاديء جو ڪارج ٿيو هجي ته ان کان پوء ڪي مهاديو جو سڳڙو ڪندا آهن، ڪي ڪائي باس باسيندا آهن ان کان پوء مهاديو جو سڳڙو ڪندا آهن اور ڪي وري هر سال انهن جي گهر ۾ رواج هوندو آهي مهاديو جو سڳڙو ڪرڻ جو. اهي ٻه دفعا سڳڙو ٿيندو آهي، هڪ ٿيندو آهي چوماسي جي مهيني ۾ اور ٻيو ايندو آهي نائڙي جي مهيني ۾ جيڪو ڪارڪت مهيني کان پوء ايندو آهي. جي ڪارڪت پورا ٿيندا آهن، نائڙي جو مهينو لڳندو آهي ته ان جا چار سومر هوندا آهن ته پهرين، ٻئين اور چوٿين سومر تي اهو سڳڙو ڪبو آهي، ڪي پنجين سومر تي به ڪندا آهن، ٽئين سومر تي اهو سڳڙو نه ڪبو آهي. ڪي سنڪرانتي کان پوء به ڪندا آهن. ڊسمبر ۽ جنوري جي مهيني ۾ اهو سڳڙو ٿيندو آهي اور ان کي جوئر جو سڳڙو به چوندا آهن جنهن ۾ جوئر جي ڪٽي ٺاهي ويندي آهي. اها ڪٽي ڪيئن ٺاهجي ان جو ويڊيو مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور چيڪ ڪجو. گهڻن هنڌ جوئر جي جڳهه تي تائري به ٺاهي ويندي آهي ته اگر توهان کي جوئر جو سڳڙو ڇوڙڻو آهي ته اسان کي جوئر جي ڪٽي ٺاهڻي آهي ان جا ڊوڊا ٺاهي ڪري يا اگر توهان کي تائري ٺاهڻي آهي ته تائري ٺاهي ڪري اها پوڄا ڪئي ويندي آهي. ٻنهي جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي ضرور چيڪ ڪجو. مهاديو جي سڳڙي جي پوڄا جيڪا آهي ان جي ٿالهي ڪيئن تيار ڪجي هاڻي مان توهان کي پهريون اها ٻڌائيندس ان کان پوء پوڄا وڌي ۽ پوء ڪٿا ته هڪ هڪ ڪري مان توهان کي سڀ ٻڌائيندس اچو ته ٿالهي تيار ٿا ڪيون پيا ان جي لاء پهريون ته جن گلن جو استعمال ڪرڻو آهي اهو آهن اڪ جا گل ڏسو هي اڪ جا گل آهن، جنهن کي مدار جا گل به چئبا آهن. هي بنا اسٽيم جي يعني ٽانڊيء جي اور هو ٽانڊيء سان گڏ. شو ڀڳوان جي پوڄا ۾ اهي گل ضرور چاڙهبا آهن. ان کان پوء دان لاء چانور. ان کان پوء سائي ڀاڄي گڏ ٺاهبي آهي تائري يا جوئر جي ڪٽي جيئن مان ٻڌايومانو ان کي جوئر جو سڳڙو به چئبو آهي ته جوئر جي ڪٽي ماڻهو ٺاهيندا آهن پاڻي جو لوٽو جوئر اگر جوئر جي ڪٽي ٺاهيون ٿا ته ڪچي جوئر به کڻڻي آهي اگر تائري ٺاهيون ٿا ته ان سان گڏ اسانکي چانور کڻڻا آهن اکي جي لاء چانور دان لاء ۽ موري. تائري يا ڪٽي جيڪا آهي ماپ تي ٺاهبي آهي. ڪي سوا ڪلو ٺاهيندا آهن، ڪي سوا پنج ڪلو يا سوا 11 ڪلو. اها هميشه ماپ تي ئي هوندي آهي پنهنجي باس جي حساب سان نه ته گهٽ ۾ گهٽ سوا ڪلو. ان کان پوء ڪچو کير، جيڪا تائري يا ڪٽي ٺاهي آهي ان مان ٺاهڻو آهي ڏيئو ۽ ان کي مان هڪ ڪٽوري ۾ رکيو آهي. سڳڙو کپندو ان کان پوء جيڪو براهمڻي ڏيندي آهي. اهو چئن تندن وارو سڳڙو هوندو آهي جنهن تي چار ڳنڍيون ٻڌل هونديون آهن. چئن تندن وارو، چئن ڳنڍن وارو سڳڙو جيڪو هيڊر ۾ ٻوريل آهي. تائري يا ڪٽي جيڏي مهل ٺاهجي ان ۾ گرم گرم ۾ ئي ڏيئو ٺاهڻو آهي ۽ ان سان گڏ هڪ ان جي سوپاري به ٺاهڻي آهي جيڪا پوڄا ۾ اسان استعمال ڪنداسين ڏسو هن طرح هلڪو سو پاڻي وجهي به توهان ٺاهي سگهندا آهيو چانورن کي ٿورو سو ميش ڪري يا ڪٽي هجي ته ڪٽيء سان. ان ۾ جيڪا سائي ڀاڄي اور ڳڙ جو ڪوانٽٽي چئون يا موريء جي ڪوانٽٽي چئون اها فڪس نه هوندي آهي پر تائري اور ڪٽي جيڪا ٺاهينداسين يعني چانورن جو يا جوئر جو جيڪو استعمال ڪنداسين ان جي ڪوانٽٽي فڪس هوندي آهي. ان کان پوء کپي ناريل. ڳاڙهي چيڪي مٽي جنهن ۾ اسان اڪ جي ڦلڙيء جي اسٽيم جيڪا آهي يعني ٽانڊي اها هڻنداس ته هتي مان ڳاڙهي مٽي کنئي آهي هڪ ڪٽوري ۾ يا هلڪو سو ان ۾ هي هول ڪيو آهي ان ۾ وجهنداسين اسان اڪ جي ڦلڙي يعني مدار جو گل جيڪو ٿوري سي ٽانڊيء سان گڏ آهي. اور اهو شو ڀڳوان جي پوڄا ۾ ضرور چاڙهبو آهي. ان طرح سو بند ڪري رکنداس. ان کان پوء هاڻي اسان اڳيان ٿالهي تيار ڪنداسين ته ان جي لاء پهريون کڻڻو آهي سندور ان سان اسان سواستڪ ڪڍنداس پهريون پاڻي ملائي ڪري. ته پوڄا جيڏي مهل شروع ڪنداسين ته ان کان پهريون اسان کي ڏيئو ۽ سوپاري ٺاهي رکڻي آهي ته جيڏي مهل اسان پرساد ٺاهينداسين ان مان ئي اسان ڏيئو ۽ سوپاري تيار ڪري رکنداس جيئن مان ٻڌايومانو ڪٽي يا اگر اسان کي تاهري ٺاهڻي آهي ته اها فڪس ڪوانٽٽي ۾ ٺهندي گهٽ ۾ گهٽ سوا ڪلو وڌ ۾ وڌ سوا پنج يا سوا يارهن ڪلو پنهنجي اڇا انوسار ڀئي ڪيترن اسان کي مائٽن کي گهرائڻو آهي ان جي حساب سان. ان کان پوء سواستڪ تي اسان يعني گڻيش ديوتا تي رکنداسين اسان سوپاري جيڪا ڪٽيء جي يا تائريء جي ٺهيل هوندي. ان کان پوء ان ۾ رکنداس اڪ جي ڦلڙي. يعني اڪ جو گل جيڪو اسان رکيوسين تائريء يا ڪٽيء جو ڏيئو ان ۾ وجهنداس تيل ڇاڪاڻ ڏيئو اسانکي ان ۾ ٻارڻو آهي پر ڪير نارمل ڏيئي جو به استعمال ڪندا آهن پر جيئن مونکي براهمڻيء ٻڌايو ته اسان جيڪو آهي اهو تائريء يا ڪٽيء جو ٺهيل ڏيئو استعمال ڪندا آهيون ان ۾ تيل وجهي ڪري ان ۾ وٽون وجهنداس هتي مان تاهريء جا چار لڏون ٺاهي رهي آهيان مٺيا ڏسو هن طرح تاهريء کي هٿ ۾ کڻڻو آهي اور هلڪو سو پريس ڪري ان طرح تاهريء جا لڏون ٺاهينداسين چار جيڪو سڳڙو ٺاهيندا آهيون اهو چئن تندن وارو هوندو آهي ان ۾ چار ڳنڍون هونديون آهن چؤمکو ڏيئو ٻاربو آهي چار مٺيا رکبا آهن تاهريء جا يا ڪٽيء جا اور ان سان گڏ چار ٽڪر موريء جا لڏون يا اهي مٺيا جيڪي آهن اگر گرم گرم ۾ توهان ٻڌندو نه ته جلدي ٻڌجندا آهن ته ڪوشش ڪري جيئن پرساد ٺهي ٿو پيو اوڏي مهل ئي ڪجي ان کان پوء کڻنداسين چار موريء جا ٽڪر ان کان پوء وجهنداسين سڳڙو چئن تندن وارو چئن ڳنڍن وارو سڳڙو ان کان پوء تلڪ لڳائينداس سوپاري کي گلن کي، اڪئي ڦلڙيء کي، ڏيئو، موري اور جيڪي اسان مٺيا ٺاهي رکيا آهن سڀني کي تلڪ لڳائڻو آهي. ڪچا چانور اکي جي لاء اور جوئر جي ڪٽي ٿا ٺاهيون ته ان جي لاء جوئر کڻڻي آهي اکي جي لاء. سڀني کان پهريون هاڻي ڏيئو ٻارينداسين. جوت ٻارڻي آهي ان کان پوء گل جيڪي آهن شو ڀڳوان تي چاڙهڻا آهن ٿالهيء ۾ به رکڻا آهن ته اڪ جون ڦلڙيون جيڪي آهن اهي اسان ڀڳوان تي چاڙهينداس ٿورو سو اکو هٿ ۾ کڻڻو آهي. اوم گڻانان توا گڻپتي گم هوامهي پريانان توا پريپتي گم هوامهي نڌينان توا نڌيپتي گم هوامهي وسو مم اهم جاني گرڀدم آتوم جاسي گرڀدم اوم امبي امبڪي امبالڪي نم نيتي ڪشچن سسسوشوڪه سڀدرڪام ڪامپيل واسنم گڻيش امبڪاي نم آوياويامي اسٿاپيامي پوجيامي نم شريمنمان گڻاڌيپتي نم اوم گجاننم ڀوتگڻاڌي سيوتم ڪپت جمبو ڦلچارو ڀڪشڻم اماستم شوڪ وناشڪارڪم نمامي وگنيشور پادپنڪجم اوم وڪرتنڊ مهاڪاي سوريه ڪوٽي سمپرڀ نروگهنم ڪرو مي ديو سروڪاريشو سرودا بول گجانند سوامي ڪي جي گل کپيو ان کان پوء گل چاڙهينداسين. براهمڻي يا مهاراج اگر اها پوڄا ڪرائين ٿا ته اها رڌي سڌي منترن سان ڪرائيندا پر اگر اسان پاڻ گهر ۾ ڪيون ٿا ته منتر ته سڀني کي نه ايندا آهن ته اسان اها اوم نمه شواء چئي ڪري پوڄا ڪري سگهندا آهيون اوم نمه شواء جو منتر جاپ ڪرڻو آهي اڪ جي ڦلڙي جنهن ڪٽوري ۾ آهي ان ۾ اسان کي پهريون ڪچو کير چاڙهڻو آهي ڪچو کير چاڙهڻ کان پوء هٿ ۾ سڳڙو ٻڌارائينداسين. جيئن مان ٻڌايو سڳڙو جيڪو آهي چئن تندن وارو چئن ڳنڍن وارو آهي اور اها براهمڻي پائيندي آهي. چار تندون کڻي ڪري سڳڙو اسان گهر ۾ به ٺاهي سگهندا آهيون اگر براهمڻي يا مهاراج ڪانهي ته. جنهن سڳڙو باسيو هو ان جي هٿ تي اهو سڳڙو ٻڌبو آهي. هٿ ۾ چانور کڻبا آهن اکي جي لاء. ڏسو سڳڙو ٻڌل آهي، هٿ ۾ چانور اور جيڪا اسان تائري ٺاهي رکي هئي سائي ڀاڄي اور موري اهي سڀ جيڪي آهن اسان کي اهي چاڙهڻا آهن ته اهي جنهن ڪٽوري ۾ اڪ جي ڦلڙي آهي کير سان گڏ اسان اتي تائري به رکنداس ٿوري سائي ڀاڄي اور موري اهو پرساد هن تي چاڙهڻو آهي. هڪ هڪ شيء سڀ چاڙهينداس. تاهري يا اگر ڪٽي ٺاهي آ ته ڪٽي. هٿ ۾ سڳڙو ٻڌي اور چانور کڻي ڪري ڪٿا شروع ڪنداسين. مهاديو جي سڳڙي جي ڪٿا آڳاٽي زماني ۾ هڪ راجا روپ ڪمار نالي ٿي گذريو آهي. ان کي هڪ سندر ڪنيا هئي، جنهن جو نالو هو سندري. سندري ڏاڍي ڌرمي ويچارن جي هئي. هوء مهاديو جي پوڄا ڪندي هئي ۽ هر سال مهاديو جو سڳڙو ڇوڙيندي هئي. راجا کيس گهڻيئي دفعا مهاديو جو سڳڙو ڇوڙڻ جي منع ڪئي، پر سندري پتا جي ڳالهه نه مڃيندي هئي. نيٺ راجا لاچار ٿي من ۾ سوچيو ته جيڪڏهن سڀني پنڊتن ۽ براهمڻن کي گهرائي سندريء کي ڪٿا ٻڌائڻ جي منع ڪجي ته هو مهاديو جو سڳڙو ڇوڙڻ ڇڏي ڏيندي. اهو ويچار ڪري راجا هڪڙي ڏينهن سڀني پنڊتن ۽ براهمڻن کي گهرائي چيو ته جيڪو منهنجي ڌيء کي مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌائيندو ته ان کي ڦاسيء تي چاڙهيو ويندو. سندريء هڪ ڏينهن مهاديو جو سڳڙو ڇوڙڻ لاء سامگري ٺاهي ويٺي هئي. پر ان وٽ ڪو به پنڊت يا براهمڻ مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌائڻ ڪو نه آيو. سندريء جڏهن اهو حال ڏٺو ته گهر کان ٻاهر نڪري بن ڏانهن هلي ويئي. بن ۾ گهمندي هڪ وڻ هيٺان وڃي ويٺي ته اتان هڪ ڪوڙهيو براهمڻ لنگهيو. ڪوڙهيء بيابان جهنگل ۾ ڪنيا کي اڪيلو ويٺل ڏسي پڇيو ته هي ديوي تون هتي ڇو ويٺي آهين؟ سندريء هن براهمڻ کي سموري ڳالهه ڪري ٻڌائي ۽ وينتي ڪئي ته ديا پالي مون کي مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌايو. براهمڻ ديوتا هن کي چيو ته چڱو، تون سڀ سامگري کڻي اچ ته مان توکي ڪٿا ٻڌايان. سندريء پنهنجي گهران پوري سامگري کڻي نڪتي هئي، جيڪا هن براهمڻ جي سامهون ڪڍي رکيائين. براهمڻ ديوتا سموري سامگري ٺاهي رکي ۽ ڪٿا شروع ڪئي. ڪٿا جي هلندي اتان هڪ مائي پئي لنگهي. هوء مائي براهمڻ ۽ ڪنيا کي ڪٿا ڪندي ڏسي پاڻ به ٻڌڻ ويهي رهي. مهاديو ڀڳوان جي سڳڙي جي ڪٿا پوري ٿي ۽ مهاديو جي وندنا ڪرڻ لڳا. راجا جي ڌيء وندنا پوري ڪري سڳڙو ڇوڙيو ته ڏسندي ئي ڏسندي ڪوڙهي براهمڻ جو ڪوڙهه لهي ويو. براهمڻ جو ڪوڙهه لٿل ڏسي هوء لانگهائو استري جنهن ڪٿا پئي ٻڌي اچرج ۾ اچي وئي ۽ راجا جي ڪنيا سندريء کان پڇڻ لڳي ته توهان هي ڪنهن جو سڳڙو ڇوڙيو آهي ۽ هن سڳڙي ڇوڙڻ مان ٻيا ڪهڙا ڪهڙا لاڀ ٿيندا آهن؟ سندريء جواب ڏنس ته جيڪو به جيو پنهنجي من ۾ ڪهڙي به اڇا رکي مهاديو جي سڳڙي ڇوڙڻ جو ورت ڌارڻ ڪندو، ان جي اها اڇا پوري ٿيندي آهي. بولو مهاديو جي سڳڙي ڪي جئه، بولو ڀولي بابا ڪي جئه. ڪٿا پوري ٿيڻ کان پوء چانور ۽ جيڪو سڳڙو ٻڌل آهي اهو سڳڙو به هتي ٿالهيء ۾ وجهڻو آهي جنهن ۾ اڪ جي ڦلڙي آهي ڏسو هن ڪٽوري ۾ اور ڀڳوان کان ڀل بخشائجي اگر ڪائي پوڄا ۾ اسان کان غلطي ٿي هجي ته اسان کي معاف ڪندا ان کان پوء پلو پائبو آهي ۽ آرتي ڪبي آهي پلو ڪيئن پائجي ان جو مان ويڊيو پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي سنڌي پلو ان کان پوء ڀوڳ جو ڀڄن ڳائجي اهو به مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان ان جي به لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وجهان ٿي پئي ڇاڪاڻ ته سڀ ويڊيوز اگر مان هن هڪ ويڊيو ۾ وجهندم ته ويڊيو ڪافي وڏو ٿي ويندو ته ان جي ڪري مان انهن جون لنڪ جيڪي آهن ڊسڪرپشن باڪس ۾ وڌيون آهن ضرور چيڪ ڪجو ته پلئه پائڻ کان پوء ڇنڊو هڻبو آهي، ڇنڊي هڻڻ کان پوء جيڪو پرساد آهي اهو ٿورو ڀڳوان تي چاڙهڻ کان پوء براهمڻيء کي ڏبو آهي. پوء براهمڻي ان پرساد مان ٿورو سو پرساد ڪري ڏيندي آهي جيڪو ديڳ ۾ ملائبو آهي. تلڪ لڳائبو آهي چانور ۽ جيڪو پرساد آهي اهو براهمڻي پاڻ کڻي ڪري باقي جيڪو پرساد ڏيندا اهو ديڳ ۾ ملائي ڇڏڻو آهي. اهو پوء پرساد سڀني مٽن مائٽن ۾ ورهائڻو آهي. سڀ اهو پرساد کائڻ گهر ايندا آهن. جيئن چيو ويندو آهي ته اهو جيڪا جوئر جي ڪٽي ڪافي گهرن ۾ گهر کان ٻاهر نه ڪڍي ويندي آهي گهر ۾ ئي ويهاري کارائيندا آهن. پر ڪجهه ماڻهن جي گهر ۾ پرٿا آهي ته اهي گهر مان ٻاهر به ڪڍندا آهن. اگر تاهري هجي ته تاهري گهر کان ٻاهر ڪڍبي آهي. پوڄا پوري ڪري پلئه کان پوء ڇنڊو هڻي ڪري ناريل ٽوڙبو آهي. چار ٽڪر ناريل جا اڪ جي ڦلڙي تي چاڙهبا آهن اور باقي ناريل پوء پرساد ڪري سڀني ۾ ورهائبو آهي. جيڪي به شيون ٿالهيء ۾ آهن سج لٿي کان پوء اهي سڀ شيون پروان ڪرڻيون آهن. سج لٿي کان پهريون اگر ڪائي گٽي بچي هجي اور اها ٿالهيء جي سامگري جيڪا آهي اها درياء پروان ڪرڻي آهي. اهڙي نموني مهاديو جي سڳڙي جي اسان پوڄا ڪندا آهيون. هڪ ڳالهه ٻڌائڻ چاهيندم جيڏي مهل پرساد ورهائبو آهي جيڪا تاهري يا ڪٽي آهي ان کي هن طرح ڍڪڻ بند ڪري اسان کي ٿورو سو سائيڊ مان ڪڍڻو آهي کولي نه رکڻو آهي پرساد اور جيستائين اهو پرساد ختم نه ٿيو آهي تيستائين ورهائيندڙ اتي ڪنٽينيو ويهندو آهي جيستائين سڄي ديڳ خالي ٿئي هر ٽائيم پرساد کي ڍڪي رکڻو آهي چوندا آهن نه ديڳ هوندي آهي کٽندي نه آهي ته اهو برڪت ڀريو پرساد هوندو آهي جيڪو نه کٽندو آهي. ته اهڙي نموني پرساد اسان کي ڍڪي رکڻو آهي ورهائڻ مهل اور تيستائين اها جڳهه نه ڇڏڻي آهي جيستائين ديڳ خالي ٿئي. اگر ڪير اٿي ٿو ته ٻئي ڄڻي کي اتي ويهاري وڃي اور ان کان پوء اتي ٻيو ڄڻو ويهي اهو پرساد ورهائي. بولو مهاديو ڀڳوان ڪي جئه. پرساد جي لاء تاهري، سائي ڀاڄي يا ڪٽي ڪيئن ٺاهجي انهن جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي اها ضرور چيڪ ڪجو اور اهڙيون ڪافي ويڊيوز مان سنڌي لينگويج ۾ اور سنڌي ڪلچر سان رليٽيڊ ويڊيوز اپلوڊ ڪيون آهن اهي به ضرور ڏسجو اور مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته توهان کي ويڊيوز ڪيئن لڳيون. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.